فلاون مرحبا يسون انصف يسون غاروتون نظن غرحبا نظن كتبلت نوان ايث شوتي دي تغالن غورون ايدي تيملين اكيد وين ثيكلت ذي الدور ثاني داين تعرض اميال ثيكلتي وكنيا انس نقذث يوث تمثلت يعني ثوا شولت تزيريت تمتيا سوما قراثي ديما نضمع السير مننا اسوينا وكنيا ادني لي ذيمنا الخير سوين مرة يتقارن ينفقون النار الحرمه وين يعني تمثل لستقسين مرة استقسيم كونوا ذق خام النوان نزرد يركلي تمثلتي جزرا مشطوح ذم قران لكن ثواغيتي قاعدنا في مظله سيرنيا تحوزا ولا تمورث نلزايا الكوفيد 19 جد لا طريس الما وين يعني احريش نتزمارتنا احريش انت نفسي في مسلاي دورت اعدان ذويلت النار بوسا ديون وطون بالدماء فرد مسلاي غاف لثر دغني دجا غاف الجيف بوم ذا تصن تكوبانيين هذيك حبسنا تصن مدن يدي حبسن غافي خديمه تصن توشولين ايغن حفن معنا نكوني غادي ذويلتنا بوسا نعرض اسنفك اوذم النظام يمي خاسوله ما الشدانه ذا المحنا معنا نكوني اتنجدي وتمثال تيفان نعرض ادن السفيدي ذيكس يوكني اهات ودنا غلي ثلاثه تشضيوين اهات النظام اكاسا ادن مسلي غافي المزيان استلقاي اميش ارد خلقنتي كوبانيين كيما نسن ديال ذنيثني معلمن كيما نسن ادن مسليات دغني المانجمنت هذا يوكني دغني تيكوبانيين كي اد الحونت ذو النار الى فداون دغلي ترى لي تشضيوين ادن مسليات دغني استلقاي غاف بورا يلدين والسنه كي كان يقعدان غاف لوكلا ثغناوت يدي لها الناس المعاونه قلمزينه اشتكي مره هذا دي استقساني فنعرف مره دنا ذويلتنا بسا لك ذين فقون الحرمه ديال زنا ذويلتنا غي وساكيه ذويلت نون ايتواشوت ضا الفرح ذم قران راسيني غي مسك لالاش حسن نتا ذي مثلت كوباني ثقي ثغناوث لونساج الزولا سلاماني كماسك ازول سلامه مسا دونك ازول فلاك ماس ازول كوافي انا عندي تولين اساكي يعطيك الصحة. ما كنا راسيني غماس عبد الرحمن صديقي ايكونوميست ذا السداوية الزولا سلاماني كماس عبد الرحمن صديقي زول فلاون زول يربي يكتب دونك ليميسيون دي ساعتاكي ان شاء الله كني دنيا دونك نسقرش تمثالت يعني ثاك بنيث اين تساوي اما دي السوايع الحرس ايغالمون اين تساوي السوايع يعني الليسر. يعطيك الصحة. نبقي ما كاني كما عبد الرحمن صديقي نزرد يركولي ذا ينتمسلت ونخفي راه في العامة ذاكني من بعد الشدة يكحوز انت زمرت سينا كنا تقولوا الشدة يتحزن ليكونومي نعطي ذمسا نزرد ذاني اطاس قلمزين يحفسن غا فوق ديم ذاني اطاس قلمزين ديفرنس لي ديبلوم تنادين اي خديمن اي غرالا نكون ساكي هذا سندن في كتيكتي وين فم وغلي وين نون يكونوا يوكنا دي دي معلم كيما نسنا مس صديقي دايني لا لقدني دونك اسبوع ساكي دونك ماذا العبد ما تسوى شولت ما تيم لا سوسيتي دونك تحواج خديم اي خديم يا اللي خلال نتسولات يوكل العبد دونك دي سا خديم سوا يخدم دونك سالاريين عاد يخدم اون دونك انسان نفس قرويه تكوباني دونك هذه خمتي تكوباني دونك ما اكيد نتو لا كرياسيون دو لومبلوا زعما نخدم اون طونك سالاريي نو زعما نخدم اون كريون يعني لونتربريز الى قدرني دونك اسبوع ساكي ثاكوباني ما وين لان سالاري ما وين سان ثاكوباني تعيشين يعني ديوث سوايع يصعب نشطوح ماشي كان صعب لنا ما صعب مره صعب في الدنيا مره سورتو يعني دي لي في اكيد لا بانديمي اللي ضرنا ثورا دونك شم يعني اكيد نيط ديوث لا كريز ساني دو سونتي ميكس عن يعني ان امباكت ناس اكس عن لي كونسيكونس تيم قرانين بيان سور اما غاف تنسى اما غاف تمتي اما في واشولت انشتاقي ماشي الحاجه زمر ديال الفلاس الحفظ صلا بدير تزرعات تسعد لي كونسيكونس ثم مره دي ثمورا وثم دي ثمورتنا اي بيان
بيان سور تاك بانيتيك تعيشين تاك بانيتيك سوا تمزيان يديروا لينا تم قراحان تما بوبليك اما بريفي يوك يعني لي زاكتور دو لا سوسيتي لي زاكتور لا في ايكونوميك تحوزيتن بيان سور لا كريز دو سونتي اي دي كونسيكونس في لا كريز يعني ايكونوميك الى قد نير كامل كوني لو كان يعني اي يعني الصح ديجا تاك بانيت نغما يعني بوبليك اما بريفي ما تمزيان ثلاث ديجا يعني جيوث تسويعت نقرر بيان سور تسويعت اللي سرت سام قرحان ديجا ثلا شوش شويه غير يسي كارمو افيك لا بانديمي كي ظهرت دي كونسيكونس دي كونسيكونس دير فيرميتور مازال غلقت خوباني لقد نيت ماشي كان ما نسولي تيكوباني ونتسولي راه كان بيان سور لي زيكيبمون تنسولي راه كان لي باتيمون لي زيماب مي تسولتني كالمون ذا العباد اللي يخدم داخل ذا العباد يدي تساوين يخدمن يدي تساوين بيان سور سوا شو تعيشين ذنوثني كلان ايغالمون داخل تواشولين ما نف تيكوباني يقولك غلقان صور ديك ربي يخدم من داخل تحوزيت ديريكت يعني ديريكتومون باسكو تسوغ ان امباكت في ديجا في البوفوار داشا ينس تسوغ ايغالمون سميس ان امباكت في لي بروجي ينس يدينوا يخدم دونك روتار دي معنا يرثنا à l'avenir تسوغ ديريكتومون ان امباكت سور لا جيستيون كوتيديان دو لو كوتيديان ماشي كان لي بروجي نس اما ذوين الحي كوتيديانمون اما لي بروجي نس هذه سو بيان سور يضرد ان ايفي ذن قرحنا افون شتاقي ولكن لقدر ثاكوباني دون فاسون جينيرال تيدير بيان سور تسوي على كم قرا سي دي سيتواسيون دو كريز كريز مي لو اندا سي اون كريز ما دينا اون كريز لو اندا سي اون كريز باساجير تعدي مي زعما حاله سيريا لاكتيفيتي تخبانيتني بوتيتر تيمزيز لاك تيلين سور لي مارشي لو اندا تخبانيت والزميره راه تصيول بيان سور الدوام كانيس اي دونك تسعود دي ريزولتا سي دي ريزولتا يعني والسعره انشني سي اون كريز مي سي اون كريز لي او مارشي خاص سي اون كريز مي زعما سي دي باساجير لي كريز لي كريز قرصن سي دي كريز ستركتورال يعني بروفوند كما تاكي ينتعيشي ثورا سي اون كريز يعني ان بو ستركتورال بروفوند باس يا سا سبيسيفيسيتي سو راه دير نظرا من الميتفدا ونظرا من الملف يعني ورنايا ذكنون فنارا في الحاجه الفون فنيرا ونظرا غمس صديقينا غمس كلاش هاد تيكوباني دي ميكرو انتربريز نورمال انتربريز وساين تاع اون استراتيجي على لون تيرم تفضل ان جون ديوني المزيه سي ميغارض هاتي بودر طال لونسي جي بدا يخدم هات يعرض يرى لو كريدي نسنا مازال شي تحسينا كاين تقبليتي ثواغي ثمثاكيه دونك ذا نسميو عرنا مساك لا سيدس دونك اك نزرع ثيكوباني في مزيانين ديجا تعيشيت قبل لا بانديمي il n'était pas dans une situation meilleure donc تعيشيت اوغورن ديجا bien avant نزرق la réalité de l'entreprise en Algérie par rapport au climat, par rapport à l'environnement et par rapport à d'autres paramètres aussi. Donc, تعيش تكوبوني المزيان دونك اساكي دونك ديجا لا تديك ستيشن شحال نسنا سي فري كو لي اوتوريتي لي بوفوار بوبليك اون ا شاك فوا ايساي دو ريميدير à la situation en apportant des solutions par rapport au problème qui est chez Koponega. Maintenant, nous avons la réalité de l'entreprise en Algérie. Il est lié à un climat d'affaires, il est lié à un environnement, il est lié à la gestion, à l'accès au crédit, etc. Mais c'est une crise صغيرة من المرات كيف كنا effectivement donc من الحق تاعنا la pandémie c'est une crise qui n'était pas prévisible. Donc tout le monde l'a subi, donc y compris les grandes entreprises. Et les petites entreprises et des dans le cadre du dispositif en siège. Donc, à les pouvoirs publics. Les jeunes pour surmonter les difficultés de la pandémie et dans les conséquences de la pandémie aussi. Donc maintenant les mesures qui ont été prises par les autorités par rapport à l'accompagnement de ces entreprises pour surpasser
les effets négatifs de la pandémie. معليش Voilà. معنا نكوني نقارث المثل الحاجه المحنانه شده ما تعدي فلاك الا قلت تعدى يا كان كالق خرصوم المذيسين لهان سيدي لوسون دونيتير كليا تيمسيرين الى قام ذا نادي المذيس المسلايات نض ذاك نيتك بنيت تمرت ناس زي كيس ما قالت دوغورن وغورن نكوني زراد ذاك نيا لا بانديميا كينا المحناكيا تحوزد اماضال تيرني ما المسلايات كان غاف ثمورت الامريكان اني دا شهرين من بعد يمد خلق يمد فانش داكي السجلات وقرنا 20 مليون قيم دانا نقيم من بلا خدي تيتت ومدينا Einstein va pousser ces jeunes. Il va يعطيك pousser ces jeunes الصحة. dans la nouvelle Voilà. approche, parce que au niveau de l'enseigne, on parle d'une approche économique de l'entreprise. Donc, تبدل ثمور لينين voilà, du processus de la création de l'entreprise. Donc, ça pour تبدل à l'entreprise. Donc, les jeunes, parce qu'on خاطر ثورة خلق une entreprise. مش قادر نخلق une entreprise pour créer un emploi juste pour شغل elle est associée à une action d'insertion de création d'un poste d'emploi. On parle entreprise نهضر في كوبانيت ما تتخدم الا قادرين savoir faire الا قاد سو ان اوبجيكتيف الا قاد سيرين fiable et assurer la pérennité الناس باش انا دوك الشغل لاقي دونك لو جون الا قاد يلي بريباري pour ça. جوستومون هذه اللي بريباري بور سا ما بغض انه غانا سميت لي الهضره فاش تخدم لونساج بارابور جوستومون بور بريباري سي جون aux aléas parce que l'entreprise ذي 18 سماتها ما دلال خطر ادلال تيمور تكاسا مشطوح تيمور ومن بعد تسو دي زوبجيكتيف مقرن دونك ذي البروسيسيس تاعي كوينس تما يرد اورن دونك لو جون اللي قاد يلي بريباري سيدت دغا جوستومون شفوا فواليك الا قاد يلي بريباري دونك اللي يهكا ايمانيس سيكثير سس لي زيتود سوا نظن دغا تنتي نقبل نكشم تنتي تورا تنض نكوني اسا نحق دغا تيزي بوسا نفغا اسنبدل ثمور لي لونساج مشاكل لا يا كان خاطو لما اتصق المزين ندي سفيد نسير طالناكيا وغالم ديال المعلم ديال المعلم كيما نسن وغالا نخلق ندي مكان نقدم دغا ديال الحملات كي يستخدم كي يكون وين زراد ذاك نيت ديما في فوران وني المزين يبغانا نستقسين يبغانا دولين داشو دي بروجي قلان تفاصيل نظنا مثلا كلاش قبل الهضره في سقسيكيلم فهاد الهضره فاش تحت مولين نرفير باش نولي لونساج كي ام تكار خاطر الا قنزر خاطر باش نفهم لونساج ذا شوت الا قنزر ام تكار هكا دونك الا قنحسوا كل بلي لونساج هكا سوا خلقت دون اون كونجونكتور تري ديفيسيل نعم donc qui a connu l'Algérie. Donc c'est une crise multidimensionnelle, donc notamment une crise économique. À côté le plan d'ajustement structurel et le plan d'ajustement structurel donc il a engendré des conséquences néfastes par rapport à l'emploi, fermeture d'entreprises, licenciement, etc., etc. Donc les pouvoirs publics ont mis en place une pléthore de dispositifs, de mécanismes pour justement faire face. Et c'est l'enseigne. Donc l'enseigne soit pour contribuer à l'effort de l'État pour résorber le chômage. Il n'y a pas de souci, on a de donc نغمد لونسيج soit خلقت الجيوث الجيون الوقت إقوارا mais وثقي ما راكي il a évolué avec الوقت على la société à cause des textes juridiques etc. donc من الحق أنا هضر في l'approche économique de la création de l'entreprise. ذاك justement باش نهضروا بعد في تفاصيل donc نغمد بلي نقلا وين نخدم دي كارافان دو سونسيبيليزاسيون بور فولغاريزي يوكل نسالم المزيان سلي ديسبوزيسيون كي تجديدين يدبوين ديسبوزيتيف كونساج جوستومون اي لي جون فوالا يعطيك الصحه مسكراش مس عبد الرحمن صديق تصق المزيني قلنا كثوره تولينا اما ذوي كذا هذيك حبسنا في الخدمه انا وي كذيك ساعه لي ديبلوم نسم فغان ادرزون لونساج ساعه دي زيدي معنا يسون بيرتوربي وزرينا راه مكا خدمن ثوك باني تنسن اري الحوني لفذا بكونر
ادر دابور يوكرد نغال يعني نفس بوينتي لابوري اكس مردي ويلي يعني تيدي سينكرين الى قد نغال شطوحه في لا امشي قلق لونتربريز هذه لا كريز يعني لو بروسيس دو ريبريز امشي يروح لو بروسيس دو ريبريز باسكو اون جينيرال الى قد نفهمك اني لا يخربوني اكس مرنا غادي سيريز مردي في مانيس كوانشتاكي باسكو اون جينيرال مي لا كريز ديك مزور سورتو كم ثاكي امشي تفذوك مزور من ديال لا بوندي مي اما غير العبد الا ندقو ما وين يخدم سكرب عندي قلت كوباني ثنا ذي ثمتي يفيز شغل الحاجه تسجدت يخلع ذو الخلعه الحاجه افوشو ويجمينارا الحاجه ني ذوك مزور عفوك سقسين ذا شو ثواقي امكاثي سين اسكو يضو يطلو يا ذا شو زمر يقولوا دي السكري في العبد في الصحن العبد ثواشولتيز دونك ليطاب ني ثمزوروث الغاشيوك يوك العامه ايغالمون سقسي مقرانين ابري جوست ابري ليطاب ني يساد تفوك يعني مز داخل كوباني يطف وين يسمي ساكن ثوغالس امكادينا ثورا ثوغالس لا كولير بزاف فكت الحاجه زعف باسكو زرا وزرا ميم با ندير الشم وزرا ندير سنين تدو وزرا ندير تدو ابري ميتفغ اسمي ساكن دي زعفني يعني لا كوليرني ابري شويه يكتشم لا بور معناش الخوف يكتشم الخوف العفس الصحينس افو خديمينس يوني دي جان اخديمينس افتواشو التينيس امكا انسدياول لي روفوني ابري تخمم يعني لا بورني ابري ثغال لا بورني مي ثغال تصوت الحاجه افود موسن فود سيرتين تريستيس يعني سي تريست يعني لو فيزاج تريست تفوق الغاشين تخمم لكني مي ديال تريستيس ني لعب بار لا سويت مي دولتوني يتسيلين بارفوا لي زيفي او موان دو سوليداريتي تفانن ابري تفانن لي زيكسبيريونس داني ذاكي تفانن دوكوما يتفانن شطوح وسيرم يمين لحد لا vers l'émission parce que tu lis d'assurément on va essayer de positiver les choses justement مثل بوض لا تريستاسني لا قد فا معناش نبوض قرناس يوث لا كورب ني قرناس لا كورب دو دي ثبوض على طابني ايمانت العاد يلا اكسبتي وغالا نقبليت صافي الحال افيك لو طون العاد دي قبليت ايوالات اكسيتيرا ابري يكشم ديال الحذر دون لا بريفون دون لا بريفونسيون وين لا بريس داخل لونتربريز ميدفا ليتابني تبان انت تسيبورا لا ريبريز معناش la reprise d'activité. Mais dans la reprise d'activité, nous avons juste un aspect important, dans le cadre de la reprise. Sur deux éléments essentiels, c'est le comportement d'abord. C'est le comportement. Le comportement individuel et le comportement collectif. Il y a un comportement individuel. Il y a un داخل تكوبانيت الى قنصر وين الناس داخل تكوبانيت الى وين دا بيتاس كيني ادوغال او خدمه دوغال استزلا سبرينت C'est une erreur. Jamais de faire il a qu'un autre dans l'approche ni marathon. Jamais ça pour marathon puisqu'on zèle حرف مازال رجال puisqu'ils m'ont أتلحون après على الدوغال كانت لا cela veut dire يبدأ العب ثورة إلى قد يثبت مانيس إلى قد يثبت مانيس surtout ما إلى تكون الساعة اللي صلاة ساعة ياخد دائما واحد 6 شهور كي 7 شهور اثنين ذو خام تم زورد إلى قد تجمعوا cela veut dire إلى قد نتفكر لمان أكن السياق مدة لمان en tant que chef de famille et au Khamino il a قد مدة لمن يخدم nous en tant que chef d'entreprise تجي تسويع donc l'effort de c'est d'abord la communication العب أسني سيول dans un premier temps سقاد نجمع كافيك الخاطئ لن تسوي ثنتورة أسني سيول وتنسقسيروك في تكوباني تنسل donc وتنسقسيروك واحد وقت خدم ماشين خاطئ أثني سقطبرا في الصحنسن أم كواشولين نسن أم كوالني إيمان سن أشولي ديفيكولتي إسعان لهم بتتضافر سيخدم ساعة راشي مش تطاح أو ثني عس دونك إلا قد يقلن فورماسيون أتي داوغ نكيني إلا قد سوغ عن سون فروا إلا قد سوغ لو سونس إلا قد فيغ معنا القيمة فنقرتي وين خدمة إما أون تصفك على لو سونس يتكوبا نيتينو صافي إلا يمانيو ديجا ثبت هكذا يمانيو تسمى إلا قد مع ليسبريني بوزيتيف أم كارافونسيا وين كود خدمة لي كولابوراتور وكي كناس داخل لونتربريز إلا قاسني كالمون إفور دو كومونيكاسيون أثني
يلعب يوكل تسوغالين امكا تسوغالين اذا شو لي مزور يقلا قد يادابتي داخل لونتربريز ناس يوكل الدوغالين كان دوغالين ديلا مان اسكو دوغالنا في سيكولت اسكو دوغالنا في صباس نواد دوغالنا ذا مزواروك يمك سي ان بلان يقلا قد العاب اثير ديال باس او ميم طو كيك سانتا كوبانيتي كالمون هو بارمي دي جمعوا كيما ناس غادي يخمم كالمون افود وكذا يخدم لا كليون تاع ناس مع ناس اثني دي هكي كالمون دي شم دون ان ايفور دو كوميونيكاسيون يلسن سو فو دير باسكو يوعر ديريكتومون صح سور لو مارشي ولاد نو تعيشين لا سيتواسيون دونك لا بروميير ايتاب سي ليتاب ني ثم زور هذه خدمه بلان دي ثبتي مانيس الى قد يفا الى قرا هذه سبالي مانيس كومي طون شيف دونتربريز مي قد يسعو ليسبيريكي سي كوم ولاد ويداك تواش ولتينس صافي دوك خامين يسعى تواش ولتينس مي واخد كوباني تينس يسعى كالمون تواش ولتينس دونك لي فور كيت كومونيكاسيون صافي يبود الحاله ثياوي او بار لا سويت انشتاكي الى قد يبارطاجي يخدم الناس صافي هذه بارطاجي ميم لابروش دو كومونيكاسيون اللي قد تبدل باسكو الى قد تداوت يديك باسكو الا كنزرو اذا كان والي ثوره اكيد نض ما نوغال ثوره اللي في ديكسبير انشتاكي هذه يجي لو شيف دونتربريز ما الا بوتيتر افون هذه تولي ما يسعى كومبورتمون اوتوريتير ذن سكان يقال واذا كل نروك مي خدي مثلا سوله هذا مسكين تاخذ من ناس وسمن يسواح ثقي يبود الحلقه ولا الصبوغ اللي نض باسكو يزما حال الزات لا كريز كي لا كوميتونسي دي بارتنير باسكو وين تعاون ضيضلي هكا هاو ناس تقول داخل دمني هاد يزل il va accepter sacrifice باش كايني ذا الصح تسواح ثقي اكنا توغال زمره اكيني زمره يا جماعه وتسوغالوك الصالير 100% مي اتيلي اون بارتي مثلا ما الى لي فورت كومونيكاسيون ولا ثاني هذه يقفل صافي يزرب لك ستان بروجي هذه الحوايج سي بور سا دونك ثبوت ثاقي ثبوت ان اسبي الى ديجا لو مود دو جيستيون داخل لونتربريز هذه ليست مود دو جيستيون اورينتي امشي هاد كارير لي كونديسيون انكيني ايغالمون تواش داخل اساس سمي تواش هاك لي ميسيون تواش معنا سي لي كولابوراتور اللي خدامين ايغلاس داخل تواش داخل تسان افيك لو مارشي دونك لاسبي كي ميدرنا لو شيف دونتربريز بويت ديالو لو كومبورتمون يجي يدفع également les mesures il a قد يكري لي كونديسيون انشتاقي يلقى الشطح ان ايفور يعني يلقى دي ان اسبي شطح لي كومبيتونس ميم سور لو بلون بسيكولوجيك يمكن هذه روديماري ثم ماشين لون يمكن هذه روديماري ثم ماشين لونتربريز باسكو اذا غننسى الى قنزر لان دي شيف دونتربريز بوتيت الا وان دانسا يزمر يخدم انشتاقي سورتو لو كان كيدينا ما سكرالاش لو كان الى لونفيرون دونك مزوري كالمو يتعاونيت مي ماشي خير لك سعان لاسبيغي باس ديجا نوثني تسوثن ديجا صافي دير الحاله توعر في اللسن هكذا دافون يخمن فصو صافي دير قادر يكيليبر مليح مي يبود الحال هذا يخدم يبود الحال انشتاقي كالمو ستان كومبورتمون يعني يبود الحال انا ادابتي وكي ابري بار لا سويت وكي ذا هكي غرزه ليكسبيريونس اكزمرات ديال العاب درزه صافي دا الى قاد يهكي مانيش داك خمس كون ابل اديو غالا فير كاين لو كان كريز كي وزرا شحال كمي مي ليكسبيريونس هذيك ما سي تهكي سوا لو ديسبوزيتيف معناها اميك يسار زات الى قاسيون ان ديسبوزيتيف دو كريز لكن تتفرع لا بانيك مقارنه ديسبوزيتيف دو كريز وكي ارزات سي كوم ثورا ما في لا بروتيكسيون سيفيل باغ اكزومبل سعنا ان ديسبوزيتيف لو كان ذكرت من سان زرانوك اشو معناش le plan Olsen que je m'arrête étape 1 étape 2 donc sur l'entreprise l'effet d'expérience il a sur un dispositif le dispositif يخدم الشيف d'entreprise واحد هذا يخدم avec les collaborateurs نظن وكي سي ان اسبي وكي سير كان معناش ذيني قال يخدم ان شيف d'entreprise ام كي يجيري ام كي ياكسبتي ام كي ليسي اديوغال هذه روديماري l'entreprise avec bien sûr اذا قال لي فورد كومونيكاسيون il est important الحاجه تيسنات لو شيف دونتربريز كي يحوج كالمون الى شكون ما كاين في كوري ولا شيف دون كاين اللي غنكيني لا ربي يقرانا
Ça veut dire ماشي وفخ ديما وحدي سور لو ما وحدي سور لو مارشي اللي تشكر في ربي ولكن اكالمون ذاك ادنى خون حاجه ذا شو قال قاسي خمسه لونفيرونمون ça veut dire l'environnement ذاك دولاسيون سعى لو رول ذا مقروحان ذا صح لانك دي ميزور يتواخذ من اون ديريكسيون دي زونتربريز مي لا خذان ادي دي انيشيتيف الى وتروح انت دو كوتي كان انفورماسيون لا كنت تخدم راه كان الاداره دون فاسون يونيلاتيرال الا كنت تخدم افيك لي زوبيراتور باسكو ولدنا اثنين زرنا شي حوايج باسكو مرات دافنا كنتفك ليسبوار ما في ليسبوار اش ادوغا لا كونفيونس ما دوغا لا كونفيونس ادوغا لينيرجي ما دوغا لينيرجي ادوغا لا دونك لو دوزيام كومبورتمون سي لا كوليكتيفيتي ما ديال لا كوليكتيفيتي اما او نيفو لوكال اما او نيفو انسو امي ايغالمون لوبيراتور كي امكيزندنفك باغ اكزومبل المعاونه غير سي لا فورم المعاونه لا فورم ديال المعاونه سي لا فورم ديال المعاونه إغلاق également تسواخدم اونتر الدوله إغلوبي الا خاطر هاكم سيوت الجهه الحوايج تخمض فلس ما تخمض اين تعوام هاد الحوايج نوزنا شحال également لي بوزوان إغلاتورا اثني دايرين il faut les prendre en charge اكثر ازرا باللي لي زونتربريز كي سعان également ويديك بارطاجيني كي سنا دولار كي ويديك بارطاجيني كي سنا دولار كي باسكو ما رايزر لونتربريز كني اديو غير صروحه يزرق انا لونتربريز c'est un moteur d'impulsion. Ça veut dire le comportement il a قثيوي le chef d'entreprise elle dit كيما sensitif fera des positiver et puis elle dit également comment adapter le mode de de gestion اما اكس واش تيز كخام اما اكس واش تيز داخل الكوبريت اما اكس واش تيز سوبري دو مارشي غامس كلا شي مدنيا دولات كيتشيني باش كان نشيد كان عندنا ما صديق هذا وين دنيا عم بالك هذا شي زمان دنيا دينا جوستومون باسكو سكرين شي دغواليك كوني مرادياس ما كوني دي قصد هي المزيان صديق ما شفت هذه ما كان دا شوك حواجنا لا سبيسياليتي معناتها انزرق شي شاكينا الى مزيان كيما الا كيمانيس اي درات لين دي زيتود ناتلين دي فورماتور دينا قلتنا لينا الى في المزيانه كاينه جوست ديالو لو دوسي ناس هذه تحوس من شي حوايج دونك ابخي لو كريدي نادي اللي انا دونك اغرم دينا هكاكي اغرم دينا لونساج ميت كوماسا غوالي ونامد اسمي لونساج il a évolué ذي الوقت ايغا باسكو افيك لو طون اون سي روندي كونت نوالا باللي المزيانه خصوصا وقالنا راني ما نسني وكنا قبل لو موند دو لونتربرونيا وما نقارث ولا لونتربرونيا باسكو لونتربريز créer une entreprise c'est pas une mince affaire ماشي الحاجه سهله mais une micro entreprise impliquée دينا ماس دي خدامين دي زونغاجمون دي اوبليغاسيون et c'est du résultat aussi parce que ما تخدم vous engagez votre un investissement تصرف تدريمون ادوض تصوضي خدام من ذاك قالون تاعيش انت واشولين دونك الا قصت تزمر دوك واش تاع دي زونغاجمون بارابور au créancier et la banque qui donne des sorties c'est des obligations par rapport à l'administration fiscale donc un jeune il a dit mais quoi des حسوق انشتاقي c'est pourquoi que se lançage ça fait quelques années de faire on a préparé des formateurs des formateurs chaque antenne ça ses propres formateurs qui forment les jeunes promoteurs qui forment des jeunes promoteurs et des à lançage et les forment techniques de gestion c'est une imprégnation technique de gestion باش تتعلم امشي يسلحوا تاع كومباني تينس امشي تيدي خلق امشي ديجا امشي تيدي خلق امشي تيسلحوا امشي تلحق لونتر et mieux gérer parce que là il y a un cycle de formation pour mieux gérer l'entreprise comment la créer وامشي تسجل هذاك كي واث الحال ارزدات دونك ويكا كل سي بور مسقاني وكلام درا في سقساكينم في لا فورماسيون دي جون دي تسن à l'ensage c'est pour compléter le savoir faire c'est un savoir faire c'est un métier vraiment تخدمون c'est une idée d'un projet يتخذي يفعل تخدمون donc احنا لونساج pour les accompagner pour la concrétiser mais il se trouve que sur le plan de la gestion marketing management gestion imprégnation à la comptabilité donc au niveau de l'enseigne on leur assure une petite formation dans ce sens donc ça fait des années chaque jeune a des scènes pour et il y a aussi un travail qui se fait avec l'université dans le cadre de des maisons d'entrepreneuriat donc les formateurs se déplacent à l'université et c'est un travail qui se fait avec l'université on forme aussi des jeunes des cycles de formation au niveau de l'université pour préparer ces jeunes et des c'est pour les préparer
à la vie active, c'est-à-dire au marché, à l'action d'entreprendre, à l'entrepreneuriat. Donc, le volet de formation, il est pris en charge. Il est pris en charge avec l'université, avec les centres de formation. أسئلة كتيني غادي لي ونسي ثمانية ظن هذاك تجيني روح خدم كان ويد فيكتي خدم من كقلي ذاك أكيد عاونا غما سدريم تلمس الحرج لما ولا لن ذي ثالث بوسكي غمس كلالاش تصق المزينة هذا ثني ثورة تصوشوني كسقسين هذا بوشو لي سبيسياليتي هذا أسكي لونساج يتسي زمرة دعوني المزينة كيا أبار لو ترونسبور واقيلا بور لو مومون يحبس مس كلالاش باش كنا نحسوا وهذا يحسوا لي المزيان في لي ميزور كلي يتواخذ من يقلال نو كوني اون طونك خدام لي كادر او نيفو دو لاجونس بارفوا اون سوربري دو لامبورطونس دو سي ميزور اللي كنت تواخذ من باش دعونني المزيان سي بور سي دي راسكيا دونك لي فورس تستعمل لي جون دي فاسيليتي ان اكومبانيمون بيرسوناليزي دون اون بريز اون شارج يعني يولمن psychologique il y a même pour les startups, il y a même un couloir vert pour les startups. C'est pour encourager la création de ce genre de micro-entreprises. Donc, les مزنيقات حسون أشو اللي فورك تواخذ من pour justement leur assurer un accompagnement ديني efficace. إيوا كنا تخدم من ثيكو بنايا سن دونك يعني تصل حوايج قلال لي جون إلا كان داسن ils doivent se rapprocher de c'est l'agence en Saint-Jacques. ما السيناريو مثلا إلا كلش واحد كان exactement il y a un accompagnement au niveau des banques il y a دونك كما كنا دينا سيدي ما صديقي تمثل لو كومبورتمون باغ اكزومبل ثوري المزيان بوسا باش السينيض هذه قبل هذه خدم اهس 30 مليون ذا شهر ولا تفضي يسعى الفيرمات تفضي يسعى اين سورتو لو دومين اغريكول يسعى نتصل فيني نسد قنال دونك تفضل تصدق المزيان وستو غير دوك هذه الشيء دينا لا كرياسيون دونتربريز سي با اون اكسيون انودين ماشي الحاجه سهله سي با لا كرياسيون دونتربريز c'est une initiative personnelle. Donc, l'initiative personnelle, donc le jeune, il a des choses à faire, il a des choses à faire, il a un business plan, il a l'étude, donc il a collecté le maximum d'informations par rapport à l'activité. Donc, c'est pour ça que la création d'entreprise, donc, on te considère comme un chômeur au moins. Aujourd'hui, l'encouragement de l'entrepreneuriat, il met au centre l'entreprise, la micro-entreprise. La micro-entreprise, elle est en Europe, elle est américaine. Donc, c'est les mêmes. Non, de l'entreprise, c'est ça. Une start-up, c'est vrai que l'environnement, les conditions, mais un chef d'entreprise, un promoteur, il va dire l'entreprise c'est la même chose. C'est la même chose, des techniques de gestion. صحيح وعرفنا ذاك كوني يكونوا يخدم هنا ديجا تندخل عمس سواء نشتكي مراس لي مويان سواء même دينا اوني سوربريز سي با دون ان سونس بوزيتيف سي دينا فرح ملي باسكو لا تخطر اتصل مزيان سان اوغور نديم قرانا ما نوالي لا تلي ميزور نتي كاع قراس طوميو الحاج العالي ايوا كنعاوني المزيان كي باسكو مدينا صافي لونساج كيزيستي ديبي 80 كرياسيون ينس ان 96 سي سا دونك شحال لي جون يتواخذ من افيك لا فيزيون شحال لي جون كيدير لا لونساج خمن دي بروجي سي دي ميليي دونك لي زونتربريز نيوكلير انددت est-ce que sont en difficulté est-ce que mais اسبوساكي لونساج مثلا créer une entreprise il a un suivi et le suivi il se fait là باش يوهورن باش نهضر فاش تاكي يوهورن يقول لنا نزيك لي زونتربريز كيش يقاشن يوهورن نزيك ميم درنا ثورة avec une غلافه جديد مشينا la relance du dispositif il va s'articuler هذه توافنوا في سنه ذيك جدا مش قارن دوزار في سنه ثار كيزين يوث سي لو ريغلومون لو تريتمون يوكل دفنو كل الحلول
les solutions les entreprises pour les relancer relancer et كانت تخف نتاعكم في كانك حصلا parce que لو كان ما سيزيت لي بونك لانه كان ديك سان avec les fournisseurs كانت توبون دا ماتيريال كملت سواغي كذا كان كي بريزونت دي ديفو دو فابريكاسيون دونك وي كل سي كا que l'approche qui est ajoutée dans le programme de la relance dispositif se prend en charge. Par exemple, les cas de décès, une maladie chronique, donc une infirmité, qui des pertes, enregistrer des pertes, le matériel, les équipements, les chaptels et tout, dû à des catastrophes naturelles. Donc, les cas qui sont pris en charge. Ils sont pris en charge des mesures spécifiques pour les trois cas seront prises. Les cas des difficultés de remboursement avec la banque, des difficultés liées à la trésorerie, ont besoin en fonds de roulement. Donc tout ça sera pris en charge. Le ministre dans ses déclarations, il a expliqué, il a dit. Donc tous les cas, aucun cas ne restera suspendu. Aucun cas. Donc d'ici, c'est pour ça que toutes les poursuites judiciaires. Les poursuites judiciaires, la justice, les banques, la justice, à la justice, toutes les poursuites sont suspendues à le 31/12/2021. Pourquoi 31/12/2021? C'est pour permettre le traitement des doléances au cas par cas. L'ANSEJ au niveau de son site un formulaire qui doit être renseigné par les jeunes en difficulté. De l'ANSEJ, dans 24 heures, les antennes vont convoquer le promoteur pour confirmer la doléance et essayer de trouver des solutions par rapport à ça. Donc, même avec les solutions, avec l'engagement les responsables de l'ANSEJ et des autorités on dénonce les problèmes les problèmes liés aux entreprises déjà créées par le passé sera résolu. les entreprises qui sont créées donc il y a des mesures. Il y a des mesures. Donc, l'approche économique, la formation. La formation, donc c'est pour préparer, c'est pour qu'il y ait des entreprises fiables et pérennes. Donc, c'est là la création de micro-zones d'activité dédiées à donc, il y a aussi خاطر بات خلقوا دي لونتربريز تسمو الدولار خديم والسفاره خديم ثورة كيف انا ورا بالكوميتي كاع نيك ساكني ثورة اش قارن هي دي بلان de charge qui seront assurés pour ces entreprises. Dans ce cadre, il y a des conventions cadres avec les différents secteurs, avec l'habitat, avec les postes, avec le tourisme, avec tous les secteurs. Donc, il y a une volonté, il y a une solidarité gouvernementale, c'est pour permettre justement de signer ce genre de convention. Et des plans de charge. Et l'application effective de l'article 87 du code des marchés, donc c'est 20%. Donc aussi, par le passé, finalement, mais il rare parce que des fois, parfois, il y a des projets مقرون زعما دار تصفطوا هو كنصنف 20% دونك الا دي زونتربريز جاهدين يزمرت سي بور سا كو l'ANSEJ incite ces entreprises et micro-entreprises qui sont dans le cadre de l'ANSEJ à se regrouper pour justement pouvoir مسقان دي بروجي ميغاكي مقرانا داك الصحه ما سكراش ما صديقي ما سكراناش يشبي ضربي ولا شي سير مية يوغر نوكي لان ولا لا بالحرج مراتي لا سعادو قورق لي ذاك يا ما الا سعاد ما مغوريك شو يعني يقول حقنا لما ذخام نشرع فكناس الوقت وكنا هذه تجيني الحاله دونك داكشي اللي يقول انا عارفين مزيان الساعه كان يوث تنقيط كان même organiser le matériel normalement c'est le pénal et bah organiser le matériel اللي قارن سي بور اليجي باش هذيك السنه وفل في لي جون اللي تاع كلهم كلهم ثوره نانيش ازدف لا سوليسيون
on va lui appliquer un planning, un échéancier à long terme, à moyen terme, 10 ans, 15 ans, pour pouvoir rembourser. فهمت دونك الحاجه هذه ثاني ولاش دونك نعم ما صدقي درنا كون شتي ما طفي également يعني كي dans la nouvelle l'approche donc il تجديد. Il me semble également également un encadré qui également la création de l'entreprise c'est l'amont, cela veut dire la prochaine un engagement par les moyens l'État mais également un concilier les deux l'engagement l'engagement de l'opérateur puisque il est engagé c'est un engagement par le résultat mais également il me semble on peut également نروح également les idées يمكن développer les idées يمكن نسرد فهمت les idées صح il y a les jeunes qui sont diplômés, les louis également qui sont également des artistes une formation. Le compte comme par exemple l'aspect diplômé, à l'université, à dans la formation professionnelle. Sur également, je pense même également des lançages des ouzous, il y a également, je pense même une orientation avec la formation professionnelle. Mais tu il a acheté ça veut dire il a même une innovation institutionnelle. C'est-à-dire les institutionnels des innovations du côté formation mais du côté encadrement et bout de دخلت juste un dia dans les centres de formation l'agriculture par exemple des centres de formation des formations dans le domaine de l'agriculture ils également les centres de formation l'université etc il a ce qu'on appelle les success stories les expériences déjà réalisées par les jeunes qui vont donner l'exemple donner l'exemple parce que l'exemple le domaine le jeune il a réalisé l'activité le parcours les difficultés et les difficultés également l'activité mais il bout de الحاجه اسيني هاد سان لاكتيفيتي اغريكول مثلها كانت ليك جوستومون كيدنا في فيكي دو ستارت اب اي دو نوفال تكنولوجي ادي سيون فاغنا ديس فما كايني تفلاح ثاكي زيك تواخذ هكاكي لو مود ديريغاسيون ولا شخي لابا منو تفغرا ادا فوت دي جون الحمد لله ميم جي ولا دي اكسبيريونس مدنا لي ستارت اب ني لونسي دينا دي زيوزو يا دي جون تورا qui lance qui n'est par exemple le système d'irrigation avec l'agriculture nous connecté à d'économiser de l'énergie électrique automatisée donc اي دي مود l'agriculture اللي استخدامها اكنا ازرنا غز تقنا او ان راكين je peux exploiter l'agriculture اكيس لي تكنيك تقديمي mais là des techniques تجديدين ça veut dire داكي concilier ماشي لقص المود également pour le jeune pour il a نسي نسيتي وكي sur le côté développement de l'idée et l'encadrement c'est pour ça c'est une approche multisectorielle في سناين ثورة او ماتريغي الصح اكيد يمكن تولي également سمولي هذا امني دي طرومباز دي لونساج نعدي الكناك نعدي لون جامع يعني اترافير لو لونسوم دي dispositifs mais il a également l'approche de la formation il a المود un aspect il a c'est une formation mais il a اسنا un peu de coaching mais c'est de l'encadrement mais voilà mais c'est un encadrement il est contenu des expériences par exemple la relation entre les dispositifs les les chambres de commerce et d'industrie comme lancé je pense que يعني ونستعمل l'expérience avec le bureau international de travail mais justement tu vois امشي لقيت انت نفعل dans la réalité c'est le mot d'une certaine continuité صح le jeune je le forme avant avec la formation mais après parce qu'il يغفل une fois يخدم une fois يخدم dans l'exploitation دينا justement يعني سوف خلال les expériences ça دينا صح c'est la volonté du jeune il a كنسا غادي يحس il est conscient انت يروح انا يزل عندي خص يرني فورماسيون زرت خدمت ميم لونساج t'accompagner ça par il peut dire que l'accompagnement est également un accompagnement par le résultat
même à يخلص le jeune à un moment de formation accompagnement il a quand au lieu أكيد نخدم des formations action il a quand صوت à l'audit معناه c'est une mission il a quand صوت une activité زرار mais داخل il faut créer des structures d'audit mais هذه اللي نطريه معناه je vais auditer en permanence l'activité de jeune sur le plan commercial monsieur معناه l'activité d'audit il me semble il a quand تخدم dans l'aspect encadrement post création هذا نوع حاجه نظن le côté information ما تفكروا l'information كده cette les zones لو كان ربي ان شاء الله par exemple هذه un système d'intelligence يعني économique اي يسمح pour le jeune par exemple il est dans une localité il a peut-être il est dans une localité je ne sais pas il a par exemple il a dans une localité مع ثقان مع تيزي وزون مع مشلين je ne sais pas عند وادي رهيون عند النظام عند etc. Maintenant, la localité, l'informat, les jeunes, il veut créer, par exemple, juste un exemple, par exemple, qui est dans la région Tixirt, dans la région Tixirt, c'est une activité, ça a une vocation peut-être touristique, une autre vocation. Il y a un jeune, des carvens, dans quelques villages, qui il souvent, etc. Le jeune aime يزفك على الانفورما aime يضرب لك l'info دي تكزير l'un des activités خدمنا في الارتيزان صرف ديال القميره اللونسيج قدنا également un système d'information اسمح dans la zone كاين 5 لي زونتربريز خدمنا اشتاقي دي موديل معناش لو ديال لونسيج لا كوليكتيفيتي اي لو جون باسكو لانفورماسيون كي اتعاون ميم اون تيرم دي كاين غادينا ذصح لي ديالك كيما تبوض الحاجات تجدد اتساوي كونكورونس 10 تكبانين سي كوم سي كاين باخ une activité par exemple تيزيزوا par exemple l'apiculture اسينغ ذاكي اثنوكي يخدم l'apiculture معناش ديجا ils sont répertoriés 10 الليل لكن موكي يخدم كان وكشي فات خمر اندستري اش ستارنو الثوره صافي دير ليكزومبل اللي ما نسمو معناها لانفورماسيون نحواج لو جون يحواج ايغالمون المسام لانفورماسيون كي الى قاتي ديف او نيفو دو لونساج الى قاتي ديف او نيفو دي كوليكتيفيتي الى قاتي ديف او نيفو دو لا زون الى قاتي لي اون انفورماسيون ستركتوري ايغا باسكو لانفورماسيون اتعاوني également اللي ديني بغات يخدم باسكو كلك ما يخدم هذه ينجح كاع ولكن فينالمون امي خدمه وفيغ دوك لي زونتربريز كيزاتي سي لي فورين سي لي فورين سي لا قد يخدم يدنا الا قد يخدم انت مي ما عليش تسوق اثن لونساج اكسعون اثن لا كوليكتيفيتي اكسعون نعم خاطر من انا الدار ادني لا 10 لي زاكتيفيتي دونك الا قنا اسمي سي لا قرانا دونك داكيش بربانوغال ليسبريني ديريجي بسقنا الديريجيزم دونك انا ولا لي ميزور ادمينستراتيف pas parfois abusif des fois نسقن تاع الشوفيه ما كاينين مثلا الجال بارجل خاطر زعما دينا لو جال دي زاكتيفيتي اون فاجي لي زاكتيفيتي باسكو لنا 10 لنا 15 انا حبست لنا امشي على عزه وين كاين لسان صغار سانينات اشنو تخدم مارا تيفونا سينو تخدم مارا اي غير باسكو دي ميشلين وريسينا تيفونا سي نو سي بور سا كتقرا اش هذيك تقرا الا ولا كتقرا هكاكي ملات الحوايج داني مانو على التيران وساترا انا فهمت دونك ام ليكزومبل اللي قلت فيك هكاكي ان جون a fait l'information. Le jeune, une fois il a créé son entreprise, il a lancé son entreprise, il a été accompagné, il a bénéficié des avantages, des facilités. Il y a aussi la responsabilité du jeune. Le jeune doit se former. La formation continue, elle est à l'encontre du jeune promoteur. Si le jeune promoteur aussi, il est appelé à participer à des séminaires. Mais les خدمتي زوان ça des promoteurs. باش ما تهضر في زوزو ça des promoteurs. تروحوا نهار فرنسا خدم لنا il donne des cycles de formation. اسمي ça في l'apiculture. Des vétérinaires de formation ذاك ناخذ فرنسي اللي تبعنا خدم donc ils sont très très bien formés. Mais إذا قلت قلت صافي غاتو على ريال المزيان باسكو تيكون زوين تسلينا ماسك لا شنو دي فوا المزيانين ça dépend l'objectif la création de l'entreprise là نتي كوال المزيانه كاينين غنكادروا حد داير سورتو لو ترونسبور لي فييكول اي تو ادفانا كذا معلم وي هذا في الترونسبور في كيضيد بس لا بيرشي هو كنا نهضر في ديجا دي زاكتيفيتي باسكو نهضر في الناس ناوند بس قال دي بلان انجاج ذاك كي بور لونسي لو ديسبوزيتيف اكسل ديجا لاكي نايت ثوركا ناك طاس لي زاكتيفيتي سوا حبست alors qu'il devrait pas soit حبست
مش كتحفظ ضيف فريحه نعاود لاغريكولتور ناضي نزاويه قلنا لاغريكولتور الوغ ناضي سيدنا مان كان بوزوان الدومين كي تسند دوينا كان يسنى تخدم افوكاسيون اغريكول ميم لونتوراج نسن باش نسمح لك لا افوكاسيون تخدم اغريكول زعما تقصد لاغريكولتور زعما تقصد ليلفاج. Il y a des localités, à l'Hsab, le DG va se faire selon les spécificités de chaque région. À l'Hsab, le khosousiat de chaque منطقة. C'est-à-dire, يتخدم أنا كان musique روح donc il va être le DG il va être à l'Hsab les spécificités de chaque de la région et à l'Hsab les besoins de la région. Mais il a les besoins de la région puisque tu as une base de données et tout. Non, le promoteur c'est parce que c'est pas aussi facile. C'est vrai qu'en matière d'information c'est un forum pour les jeunes et il y a un forum pour les échanges, il y a des salons qui sont il y a des salons des micro-entreprises qui sont des salons de micro-entreprises qui sont organisées. C'est pour faire la promotion des produits. Donc c'est un lieu propice. ذمكان إقواثني وكلنا d'échanger les expériences pour voir aussi les success stories نفهم هذا ذاك aussi. Donc إلا واش تلقى توخدم il est à parfaire. Je suis d'accord, je vous l'accorde. Mais ذين يتواخذ من déjà ذين إلان. Bon, إلا وين ولاش mais les autorités du pouvoir public sont en contact permanent avec les associations des jeunes justement pour porter au haut les préoccupations. Et même il était un promoteur en siège. L'actuel ministre délégué chargé de l'entreprise, voilà, il était chef d'entreprise. Chef d'entreprise, après il est devenu représentant d'une association des jeunes agués, il est devenu ministre. Donc, les problèmes, les mesures sont issues de la base, sont issues, donc c'est des préoccupations réelles. Il a même un acteur dans l'emploi, le dispositif le jeune, également l'acteur des collectivités locales, des collectivités locales parce que c'est le territoire, l'information je suis dans une collectivité, je veux développer l'investissement parce que la collectivité sera ainsi de fonds. Cela veut dire mais là je veux développer l'investissement il a cassé des mesures il a cassé les collègues يخدم l'aspect information تجمع toute l'information nécessaire وكنا تقنع le jeune دي investir كنا يفرح وين ça veut dire les collectivités il a quand faire également du cadre de l'administration de la collectivité au management stratégique de la collectivité il a dans les collectivités il a de véritables managers sont pas seulement des administrateurs les jeunes l'enseigne ça veut dire elle offre ses avantages il a qu'à faire la collectivité elle offre l'avantage au moins l'information avec le jeune il s'arrête de l'information il s'arrête de dispositifs à des bénéficiaires sous crédit et tous les autres avantages et le jeune est féministe et la collectivité ça veut dire c'est l'approche multisectoriel il a quand même vers un nouveau mode de gouvernance il venait également à la consultation entre les différentes parties c'est-à-dire il y a par exemple même en termes de création d'activités c'est-à-dire les codes nés au niveau de CNRC le Centre national de registre de commerce il est le jeune peut-être il s'attire il va يخدم ولا شيء كوم كود يلا وقت كنوز مرات خدمات كاين فاس ولا شيء وش نجيز كوميرس ميثورا على باس ثورة لا يقارن وين يسعن تيكتي اتيدياوي ابري لو ثني الوليد كومون لا ديفلوبي ودي سان افونتاج لكن لو جون يسعن اون انيشياتيف اون ايدي يزمر يروح دون لوبتيك كي دونك اش كاين يدير نعطيك le registre commerce déjà quelques années il y a des jeunes au niveau de l'antenne de Tizi Ouzou اروح ريجستر كوميرس ولاش الكود تروحوا لنا لسان السونتر ناسيونال ذاك ثم الجزائر ثمنا في وكان بروبوزي نثني لو كود pour qu'il soit répertorié aussi dans la nomenclature des activités donc les jeunes mais faites la volonté
mais fait la volonté beaucoup de choses لا فولونتي اوسي اللي قدرنا نستقسينا تسدون دانيا لا ندوي لافونتاج يتمورتنا ما تروح شان ايكونوميست كما الصديقين غا مسكرش كادر الصديق اللي ديني ماشي الحاجات تخلص السدري في كونترير كي يعاون نقدم لي فردان هذاك ديسكان سي تري امبورطون اني مد مسلايم عندنا ويتي مزيان كي باغ اكزومبل دي سفايدين سي لونسيج السكي مثلا انفيستي نغال ندير مع من الارزاق خلق نديمو كان نقدم خاطر نكون ديجا مره نوليه وني عدت التجربه المدد ديال سويتا كارد اون اسيورونس لافونير مساك tout à fait اي سوره ما نهضر في كومباني قلت خلقنا دونك هذا لونساج نكون اون توندونس نسعيو اسم مولي تولي كان لي شيك la difficulté. C'est pour ça que la pandémie, écoute, en plein pandémie, il y a des entreprises, des micro-entreprises en sèche, contre vents et marées, malgré les difficultés, pour assurer leur plan de charge, pour les engagements, dans la difficulté. Amnesty, compagnie et d'autres dispositifs. Un aspect important, la pandémie, etc. Tu vois, le développement des nouvelles technologies, l'aspect digital et également, ils vendent que les entreprises elles vont investir dans le commerce électronique, le management à distance. Par exemple, c'est comme étant un luxe, c'est une nécessité. C'est une nécessité, même إلا كان تسخمط إلا قد فورميت في الناس مي إلا قال هذه ولات يكون ماشي كوميم لوبيراتور ديك هذه يخدم دون لونساج ماشي يسين كلش مي قد يسحوا لي ديكي يحوج ان كونسلتون باغ اكزومبل الا قد سي اون كولتور سي اون كولتور حوايج وين اللي ضمني ادخل صار بارطاج غير كذا حوايج غيوني يخدم يعاون سور لو مارشي حوايج غيوني يخدم الديجيتال حوايج غيوني يعاون دي لا فيسكاليتي يشرف دي با دي جمعوك لي كومبيتونس انتو سيقالك سي با دي سالاريي انك وذاك سي دي كونسلتون سو ان كونترا دو ترافاي اتون اسمي سكنا اون كونفونسيون تعاون ضمن كاين دي زونتربريز ميم ثورة كاين لا دي زونتربريز اللي واش خدمت الا انت تفضل ان بورسونتاج ساعه ان بوتونسيال على ليكسبورتاسيون نقدر انا ديوالي انكو وناس يعاون ماشي انت خمم كل شيء قال مو هذا يزل ديوالي وذيك الزمر اسعاونين يعني دي بروفيسيونيل دي بروفيسيونيل كي فون لاكومباني يوني يخدم تيزي وزيف البرودوي هذا يوضر بجايه هذا يوضر سميتو ورقلا هذا يوضر اقسنطينه هذا يوضر عندنا كومون هذا فضلنا كيعاونين بور ديفلوبو بور لا كوفرتور دو مارشي يوضر غير يفغال البرودوي ناس هذه فافارات مورت مي سا ان بوتونسيال دينا برا داغنا كيدنا هذا يروح ديوالي كل ديسبوزيتيف ني وصح هي un travail qui a été fait de point de vue de l'opérateur parce qu'il est entrepreneur في الانيسيال ولكن également يبد الحالة نهجي l'environnement d'affaires وكي سي la responsabilité des représentants de différents secteurs اما au niveau central اما au niveau local الهجين également تساوي الى قل يوكل وكيقرا لو جوني اقلي وحدي جاني غوفريد صافي منهجوك لي كونديسيون كاكي كيف سي l'environnement il faut les conditions mais il جحرة برتوعتنا la faute mais il a شيء خصوصا dans l'environnement à chaque fois qui قام ماشي la faute اسمع ماشي كاين السبب l'environnement يسبب انا ما صديق ما سكرش زوار دقوال يند هذا دقوسنا كي قعدان العوامه كي قعدان هذا ند هذا ديتيزي بوسا فني داتي يخدم لي زيتود يوكنا زرنا ندلات تشضيوين يوكنا تخمم لي سوليوشن سلام رزاتو دغلينا هذا تشضيوين كي قعدان ما سكرش لحقد غير تقال ah oui tellement le sujet passionnant. Donc, et au niveau de l'enseigne, par le passé déjà, il y a eu des études d'impact. Donc actuellement, même le suivi qui se fait post-création donc permet justement les cadres de l'enseigne justement d'avoir des paramètres par rapport justement à les facteurs qui sont responsables de l'échec des difficultés de ces micro-entreprises. Donc, c'est un travail qui devrait se faire continuellement. C'est-à-dire c'est le waqt mais il y a un suivi permanent, mais on ne va pas se substituer aux jeunes. Le jeune, il a une responsabilité, c'est celle d'entreprendre. Il y a un environnement,
il y a des opportunités, il y a des plans de charge. Maintenant, avec les mesures actuelles, avec l'application des mesures actuelles, je pense à Tassirovlen et le Mzénagé et Naqs. Imagine à un moment, Zik, une fois que le projet vous financez, vous avez la pause, maintenant, il donne pour un besoin fondamental. Tu vois, il y a une possibilité. Une possibilité. Justement, on est là pour donner de l'espoir. Exactement. Donc, c'est même la possibilité de refinancer des jeunes dans le matériel est défectueux, il a eu donc les déclarations du ministre. Donc, c'est des mesures incitatives. Pour aller de l'avant. Donc, je pense qu'ils doivent profiter, ils doivent se reprocher des antennes à l'échelle nationale. دي 30 سكوند كان تصلي جاني داير غادي توالين باش سنتيناس دقوال انت جالس تقبل اول تاجر سنين غير المزيان الى جاني لي فامي لا عندنا نهضر في المزيان نهضر في لونتربريز سنين غير المزيان il faut pas rater cette occasion c'est une chance c'est une occasion pour هذا سميتنا ريغلي الغفلان قلان تعلقان يوكن زمان تحركن يوكن رولونسي لاكتيفيتي دونك il faut se reprocher des antennes en siège au niveau des wilayas pour justement خدمن pour s'informer او امش اخدم لا دوليونس اكينسن نعاود لا سور انترنت مي معليش نروح انا لونساج يفون لور اكسبليكي دافونتاج ام كتخدم يوكن اغفل نسن اتوكسن اي بوركوا با رولونسي لاكتيفيتي نا pour voir d'autres horizons. أعطي صحة مسكلاش مس صديق البوال تجارة. dispositif il faut le rendre يعني accessible معناه accessible et opérationnel إن شاء الله هذه لين également كيدنا bien sûr لين ذيني الهن ماشي كان يعني l'intention et اثنين également il a قدني donc les jeunes la création de l'entreprise il a قد سوي لعندكم l'entreprise تسوى شو تينس il y a un dispositif également il a قد bénéficier que les avantages mais le jeune également c'est un acteur responsable et بود الحال également هذا investir خيرات كيمانيس هذا investir خيرات de la formation هذا investir de l'information il a également تاخذ بنيث اتيجن هذه عيش تسوى شو تيس également تاخذ بنيث également الدفع كان intérêt pour la collectivité بود الحال également les collectivités locales il a un قرحان dans le développement local. تنمرتنك مس عبد الرحمن صديقات اللي ديرنا ذويلت نئث وشول تنمرت مرة غف تفاصيل غف مغلي وين مرة ضاد فكيض مس كلالاش حسن ذي مثل الوكلا ثغنوت لونساج يعطيك صحة تنمرت ضمعا غير كل ثي وشولي نغدي رفقا سقميت وذات ذويلت ألميا ذا سا يغالس نشي طحنا روح كاين نقار الحمد لله ولا شغلي كان طس أهات انتي فرات أريلين طس انت مغلي وين ذانيا يقول كان غافي المزين بوستاي وكنا نسعون في فغستي وكنا نسعون في كثير يقول من إمي تسويلات مراغلن ولا شغلي في ذانيا ضروحن ريس الدويين غاروي قاد يسعان في مسنوين تسنا ذيك حريشة كي مرا يوكني أتسفيدين يوكنا هاتيك بينين نسن ضروحن خدمة تقول نار ألون تيرم أكا كنا ذا ونفكا تسعاد الدور ثيدي دون سيارة سنجاكم ذي لهنا الخير أرثي مليليث ترقى العالية